اسلام عليڪم ناظرين مان توهان جو هوسٽ وسيم علي کوسو جيئن ته توهان اسان جو شو ڏسي رهيا آهيو فارغ ٽائيم ۽ توهان مون کي خبر آهي هڪ نه هڪ دفعا توهان جي نظر انهن سيٽ اپ تي ويندي وئي هوندي ڇا آهي ناظرين اسان شو ته ڪيو آهي پر اسان وٽ پيسو نه آهي بجٽ نه آهي ته هن جي ڪري اسان جيڪي ڪٻاڙي ۾ ڪرسيون ملنديون آهن جي ماڻهو ويهي ڪري جوڙي اڇلي ڇڏندا آهن اسان انهن جي ڪرسين کي کڻي ڪري جگاڙ ڪري ته رکيا آهن ڇو ته پنهنجو اسان ڪو شو ڪرڻ چاهيون ٿا جي ڪري اسان وٽ بجٽ نه آهي ته پليز توهان مهرباني ڪري اسان جي هن سيٽ اپ ڏي نه وجهو اسان ڏي ڌيان ڏجو اسان جي شو تي ڌيان ڏجو ۽ اسان جي ويورس تي ڌيان ڏجو اسان جي جيڪي سيليبريٽي ايندا هنن تي ڌيان ڏجو ته جي ناظرين اڄ اسان سيليبريٽي اهي گهرايون ٿا جنھن کي مان پنهنجي زندگي تي اڄ تائين ڪنهن سوشل ميڊيا تي ناهي ڏٺو ناهي ڪنهن ڊرامي ۾ ڏٺو آهي پر چون ٿا ته هو هڪڙا ڀلا ايڪٽر آهن ۽ هو هڪ تڪرار ڊرامي نالي سان هڪ ڊرامو آهي ان ۾ ڪم ڪري چڪا آهن سو وڌيڪ هاڻي گفتگو انهن سان ئي ڪنداسين. ناظرين هاڻي انهن کي گهرائينداسين ۽ توهان جي ڀرپور تاڙيون توهان وڄايو نه وڄايو مرضي وارا آهيو بهرحال مان ته ڪڏهن نه وڄائيندم تاڙيون ته بابا توهان اگر ٻڌو ٿا ته پوء اچي وڃو اسان جي هن پروگرام تي. السلام عليڪم. وعليڪم السلام. ناظرين هن جي هلڻ ئي ته اهڙي آهي ڄڻ پاڪستان جا والي اهي آهن پر بهرحال ته ڪيئن آهيو ادا توهان؟ الحمدلله شڪر آ. اها ڳالهه مان کي سمجهه ۾ نه آئي توهان ناظرين ڪارو چشمو پائي آيا آهيو. ڪار جيڪا مين ڳالهه ڪرڻ جي اها ڳالهه ڪر. ناظرين هي ته هاڻي هاٿا پائي ته لهي پيا آهن. ڪاري چشمي تنهنجو وڃي ڇا؟ نه توهان ويلڊنگ ڪرڻ ته نه آيا آهيو توهان اسان جي شو تي آيا آهيو ناظرين توهان هاڻي پاڻ سمجهي سگهو ٿا. تو چشمو ڇا لاء لارايو اڙي؟ پاڻ توهان پايا تو چشمو ڇا لاء لارايو آ؟ بابا ڳالهه ٻڌ چشمي تي تون نه وڃ تون اسان تي وڃ. وٺوس. نه نه ادا توهان ويو ويو توهان ويو توهان ادا توهان شو تي آيا آهيو ڪي جهيڙي ٻيڙي تي نه آيو. هڪ ته توهان اڌ ته منهنجي مٿان ويهي رهيا آهيو بهرحال خير آ ته الله خير ڪري ناظرين. ههڙي ڪرسي رکندو آهين ته هتي معنيٰ سوئي ڪير رکي آ هتي سوئي ڪير رکي آ. سوئي نه هئي دا ڪو ڪوڪو بوڪو نڪري ته ٻڌاڙي ناظرين جي توهان کي مان پهرين ذڪر ڪيو ته ڪرسيون ڪٻاڙي مان اسان کڻي آيا آهيون ته انفيڪٽ ڪو ڪوڪو بوڪو نڪتو هوندو ته يا خير جل جل توهان ٿورو ڪوشش ڪجو ته انهن تي ٿورو وزن گهٽ ڏجو پنهنجي ٽنگين تي بيلنس ڪجو ته ادا توهان مالش سينٽر تي نه آيا آهيو توهان شو ۾ آيا ته سڀ کان پهرين توهان اهو ٻڌايو ته توهان ڪهڙي ڊرامن ۾ ڪم ڪيو ٻڌايون ڇا ڪندي نٿا ٻڌايون ڙي پوء توهان هتي ڇو آيا آهيو ادا توهان پليز اسان سان ڪانٽيڪٽ ڪيو اسان جا ناظرين توهان کي ڏسن ٿا هن وقت توهان آن لائن ڪهڙو ڪانٽيڪٽ ڪيون تون ڇا ڪندي اسان کي تون ڪندي ڇا گهراء پنهنجا ماڻهو. توهان کي هينئر پورو پاڪستان ڏسي ٿو جيڪا سنڌ جي عوام آهي اها ڏسي ٿي. پاڪستان وارن کي پوري سنڌين کي السلام عليڪم يا علي مدد. مولا علي مدد پهرين توهان اهو ٻڌايو توهان ڪهڙي توهان اسان کي جيترو انفارميشن آهي ناظرين ته هڪ تڪرار نالي سان هڪ ڊرامو هو. ها پوء توکي ڪهڙو پيٽ ۾ سور آ. نه توهان ان ڊرامي ۾ ڪم ڪيو آهي اسان توهان کي. اسان ڪيو نه توکي ته ڪونه چيو آهي نه. تون وچ ۾ ڇو ٿو ٽپ ڏين؟ توکي ڳالهائڻو آهي اسان سان ڊائريڪٽر مراد علي کوسي سان ڳالهاء. اهو ملي ئي نٿو نه اهو ته غائب آهي اهڙي ايڪٽر کي اسان کي گهرائي ڏئي ڪري شو تي پاڻ الائي ڪاڏي هليو ويو آهي. اسان جي ايڪٽر کي موچڙا هڻندو. نه ٻڌو توهان جيڪو ان تڪرار ڊرامي ۾ توهان ڪهڙو رول ڪيو آهي؟ پنهنجي ايڪٽر کي موچڙا هڻندو. ۽ پهرين منهنجي ٻڌو. معتبر ٿيو آهي. ادا منهنجي ٻڌو. هي معتبر آهي. يار ڳالهه ٻڌ نه. تو سمجھ ۾ اچي ٿي ڳالهه ڪر نه ته ايترو ته ٽي ٽي نه ڪر اسان سان. ناظرين هي جيڪو آهي نه الائي هي ڇا هي هي اسان ماڻهو آهيون. توهان کان اسان جو هڪ ننڍڙو سوال اهو آهي. وڏو ڪيو وڏو ڪيو ننڍڙي سان سوال جواب. چلو وڏو توهان سان سوال آهي. توهان ڇو وڏو ڪندي؟ تنهنجي بادشاهي ڇا وڏو سوال ڪندي؟ ناظرين ڳالهه سڌي ڪر تي. مان پنهنجي ٽيم کي اشارو ڪري ڇڏيو آهي مراد علي کوسي کي ڳولڻ ويا آهن. لٺيون هٿ ۾ نه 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 بيو بيو بيو. دعا ڪيو ته اسان جو جيڪو ڊائريڪٽر آهي مراد علي کوسو اهو ڪٿي ملي پئي ته ان سان ٿوري گفتگو ڪنداسين. ڪهڙي گفتگو ڪندو؟ اهو اسان جو ٿورو پيمينٽ جو مسئلو هوندو آهي نه. ولداد کوسا هوشيار ٿي اسان کي ڪڍڻ جي چڪر ۾ اٿئي. کٽ ڪو نه ڪر اهو ڇا آهي؟ ادا توهان اسان کي پهرين اهو ٻڌايو ته توهان جيڪو تڪرار ڊرامي ۾ ڪهڙو توهان رول ڪيو آهي ان ۾ ڪهڙي توهان اداڪاري ڪئي آهي ۽ توهان جو ڪهڙو ڪريڪٽر هو ان ۾ توهان ٿورو ان جي حوالي سان ٻڌايو. ان جو مقصد توکي ٻڌايون ته تون اسان جا ايڪٽر چوري ڪرين تون اهي ڊائلاگ هڻين ها نه. ادا اسان جو پنهنجو شو آ اسان ڇو ڪنهن جا اسان ڇا ڪيون توهان جو شو آ اسان جو ڊرامو آ اسان جو ڊرامو آ. اهو ئي چئون ٿا توهان جيڪو هڪ ڊرامو آ اهو مان ڏٺو ناظرين ٿورو ته ڪافي حد تائين مون کي ته نه وڻيو. ٿورو ڇو ڏٺئي؟ مان ته صفا اڃا. ٿورو ڇو ڏٺئي؟ ڇو ته مون کي نه پيو وڻي. نه پيو وڻي ته پوء وري توهان پوء وري ڏسو ڏٺو ڇو ٿورو به؟ ناظرين صورتحال ٿوري خراب آ ته توهان کي گهرايو ڇو اٿئي؟ انهي انهي ڳالهه لاء گهرايو آ. ڪهڙي ڳالهه انهي اها ڪهڙي ڳالهه آ؟ اها ڪهڙي ڳالهه آ؟ ڪهڙي ڳالهه آ؟ الائي ڪهڙي پيو ڳالهه ڪري ڏس ته سهي. اسان کي صرف ايترو ٻڌايو. ايترو ڇو ٻڌايون؟ ڳالهه ڪهڙي اسان کي اها ٻڌاء جنهن جي ڪري گهرايو اٿئي. اسان کي اها ڳالهه ٻڌاء. اسان جو سوال آ توهان سان جيڪو وري سوال؟ توهان تڪرار جيڪي تڪرار ڳالهه- اسان جو جيڪا پهرين ڳالهه آ، سوال اها ڳالهه ٻڌاء اسان کي. ها هاڻ سٺي ڳالهه ڪئي نه سوال. توهان ايترو ڳالهايو ٿا ڇو ته اسان جو ظاهر ڳالهه آهي وڏو شو آ اسان وٽ به سيڪيورٽي ڪٿي آ جو وڏو شو ڀڳل ڪرسيون پيون آهن. ادا توهان جو وڏو هتي شو آ. ڀڳل ڪرسي پيون آهن جنهن جو هي پروگرام آ مراد علي کوسي جو ان اڙي جا لک ته کڻي ڏي. ٻه ٽي نه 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 سنگل آمر ائين ڳالهائڻ ۾ ڀڄي ويندو. ته اسان کي صرف ايترو ٻڌايو ته جي جي جي. توهان جيڪو تڪرار ڊرامي ۾ توهان جو ڪهڙو ڪردار هو توهان ان ڊرامي ۾ ڇا ڏيکارڻ جي ڪوشش ڪئي توهان ان ۾ ايڪشن ڪيو آهي توهان ان ۾ ڇا ڪيو آهي رومانس ڪيو آهي وڙهيا آهيو ٿوري ان جي ڪاسٽ ۽ ٿوري ڪهاڻي ٻڌائجو ته توهان ۾ ان جو ڪهڙو رول هو ان ۾ کلڻ واري ڳالهه ته ناظرين ڇو نه اسان هئي جو تو ڊرامو ٺاهيندي وري دوباره. ڏاڍو سٺو سوال ڪيو اٿئي پر ڊرامو اسان پاڻ اڄ تائين ناهي ڏٺو اسان کي خبر ئي ناهي ته ڪهڙو اسان جو رول هو ان ۾. ظاهر ڳالهه آهي توهان ڊرامو ايڏو سارو ڀريو آهي هڪ چينل تي مان ڏٺو بوتل ڏاڍي ڀلي آهي ٻي گهرائيندي. بوتل مون کي نه پياريو ٿو ڪيري ڪنهن پياري. يار اسان کي سڀ پيارڻ وارا آهن تون نه پياريندين وڏي ڳالهه آهي ڇا. اسان توهان کي اهو سوال اسان کي ٻڌايو ته توهان ان ۾ ڪهڙو ڪردار ڪيو آهي. الائي ڇا. مڇر الائي ڇا آهن اسٽيج ۾ به. خيال ڪجان يار. ڇورا ڪو گلف بلو ٻاري اچو گيسٽ. ڪهڙي جڳهه تي اسٽيج آهي. بس آيا ويسي هي مان پهريون پهريون ڪو ايڪٽر ڏٺو آ خدا نه گڏهه گاڏي جو ٽيو هلون. گڏهه گاڏي توهان ڪنهن تي گڏهه گاڏي تي آيا آهيو. نه اسان جي لاء تو ڪار موڪلي هئي نه. ناظرين هي مان پهريون ايڪٽر ڏٺو آهي جنهن جي ڪانچ جيڪا اها ٻي آ خميس جيڪا آهي اها ٻي آ. گڏهه گاڏي تي مزوري پيو ڪيان تو اتي همراهه کي موڪليو ته وٺي اچوس ادا اهو مزوري پيو ڪيان. شايد اهو توهان جو پارٽ ٽائيم جاب هوندو پهرين اسان کي ٻڌايو ڀائو توهان جو ويلڊنگ پيو ڪري دروازا. تڏهن تو تو گهرايو آ. مان ڏسڻ سان ئي سڃاتو ته هي ويلڊنگ آ چشما پائي آيو آ. چيڪ ڪري ته ڪن ويلڊنگ ڪٿان ٿيندا. ادا هي ڪن جيڪو آهن نه مان جا ڪن هن جي ڪري وڏا آهن پهرين وري منهنجي ٻڌو پهرين پهرين ٿوري منهنجي ٻڌو ٿوري. هتان کان ويلڊنگ ٿيندو. هتان کان نه ٿيندو ادا. ها. هتان کان نه ٿيندو ناظرين ان کان پهرين منهنجي ڪنن تي سوال هلي مان هڪ ڳالهه توهان کي ٻڌايان مان عامر خان جو لڳام مان گڏهه نه آهيان منهنجا بابا مان گڏهه نه آهيان عامر خان جو مان وڏو فين آهيان ان جي پي ڪي پاسي ۾ سٺو هلندو پاسي ۾ پٽيندو پٽ ڪم کي مان کودو نه آهيان منهنجا ڀاء توهان اسان کي ٻڌايو توهان جيڪو تڪرار يا ڳالهه ٻڌ نه تڪرار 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 اسان جو تنهن ابو کوسن جو تڪرار ڊرامو آ ائين گهٽ ڪونهي تون سوال سڌو ڪر انهي ڊرامي جي حوالي سان توهان کي گهرايو آ تو ڊرامو ڪيئن لکيو ڪنهن شوٽ ڪئي ڪير ڊائريڪٽر آ ڊرامي جو ڊرامو ٺاهيوسين ڊرامو ختم ٿيو اسان جو ڇا حوال حوال پيو ڏين ته ڊرامو ختم ٿيو آ توکي ڪم ڪرڻو آ هليو اچ اسان مون کي ناهي ڪم ڪرڻو منهنجو پنهنجو شو آهي مان پنهنجي توهان کي پنهنجي شو اسان کي بيعزتي ڪرڻ لاء گهرائين اٿي اٿي اسان کي بيعزتي ڪرڻ لاء گهرايو اٿي بيعزتي ڪرڻ لاء نه بيعزتي ڪرڻ لاء گهرايو اٿي ٻيهر گهرايو اٿئي نه هي اکيون ڪڍي ڇڏيندو اٿئي. ناظرين توهان ڏسو ٿا هاٿا پائي ڪري ويا آهن چنبو ڏاڍو زور سان هنيو يار مذاق ۾ به هاٿا پائي ڪري ويا آهن بهرحال ناظرين ڪوشش ڪنداسين ته اهڙي واهيات ايڪٽرن کي ٻيهر نه گهرائجي اسان جي هن شو تي اسان مراد علي کوسي کي جيڪو ڊائريڪٽر آهي شو جو ٽيم ڳولي رهي آهي ان کي بس تان دعا آهي ته جلدي ملي پر بس ان سان گڏ هاڻي الوداع ڪنداسين توهان کي اگر ويڊيو پسند اچي ته پوء لائيڪ ڪجو شيئر ڪجو ڪمينٽ ڪري ٻڌائجو ته اهڙا ايڪٽر توهان لاء گهرائجن نه گهرائجن بس چينل کي سبسڪرائب ڪري بيل آئيڪن کي ضرور دٻائجو تاڪه جڏهن به اسان يوٽيوب تي نوٽيفڪي ويڊيو ڇڏيون ته ان جي نوٽيفڪيشن توهان کي ملي الله حافظ. السلام عليڪم ناظرين مان توهان جو پيارو وسيم علي هوسٽ السلام عليڪم ناظرين مان توهان جو پيارو.